السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ موسم دا حال ہے، تاں فجر فجر نال تھئی ہے بارش، ہݨ وت دھپ وی ہے تے حبس وی ہے۔ اے صورت حال چلدی پئی۔ اڄ کل گرمی پوندی ہے، ول مینہ پوندے تاں ٹھڈی ہوا گھلدی ہے، موسم چنڳا تھی ویندے، لیکن جوں ہی مینہ رکدے ول حبس تھی ویندی ہے اور شدید گرمی دا احساس تھیندے۔ ایں طرح دا موسم چلدا پیا اڄ کل۔ ایں توں علاوہ جناب، کل پاکستان تحریک انصاف جیڑھا ہے پشاور دے وچ جلسہ کیتے۔ اوں جلسے دے وچ رات سہیل آفریدی صاحب 27 ستمبر کوں اسلام آباد دا رخ کرݨ دا اعلان کر ݙتے۔ انہاں ݙو مطالبات وی کیتن کہ جیڑھے کیسز ہن عدالتاں دے وچ عمران خان صاحب دے، او چلݨ ݙتے ونڄن تے عمران خان the family دی تے انہاں دے وکلاء دی ملاقات کرائی ونڄے۔ اے جناب مطالبات ہن تے نال نال انہاں نے نوجواناں کوں تیار رہوݨ دا حکم ݙتے تے 27 ستمبر، مطلب 2 مہینے، لگ بھگ پورے 2 مہینے جناب راہندن۔ 2 مہینے دے وچ انہاں نے آکھیا کہ اساں اسلام آباد دا رخ کریسوں۔ کیا اچیومنٹ ہے؟ ہݨ کتواں مارچ ہے، اے ݙیکھݨا پوسی، کیونکہ ایں توں پہلے وی او کوششاں کر چکن۔ لیکن کل دا جیڑھا جلسہ ہا پی ٹی I دا عمران خان دے بغیر، ٻہوں وݙا جلسہ ہا، ایکوں کامیاب جلسہ تساں آکھ سڳدے ہو۔ کل امپریسو پاور شو سامݨے آئے پاکستان تحریک انصاف دی طرفوں۔ تے ہݨ پی ٹی I جناب 27 ستمبر دا اعلان وی کیتے۔ 27 ستمبر کوں کیا صورتحال بݨدی ہے؟ اے 2 مہینے پئن ہالی، ایں 2 مہینے وچ ٻہوں ساری سیاست تھیوݨی ہے، ٻہوں سارا ڳالھیں تھیسن۔ ایں دوران ملک دے وچ وی ڈیبیٹ چلدی پئی ہے، نویں صوبیں دی، کاکروچ وی نکل آسن تے اے تھی ویسی تے او تھی ویسی۔ ٻہوں سارے چیزاں جیڑھیاں ہن او انفولڈ تھیسن 27 ستمبر دے دوران۔ 27 ستمبر تک جو وی کہاݨی بݨدی ہے، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ آزاد کشمیر دے انتخابات دے جیڑھے ݙوجھا مرحلہ ہا، او مکمل تھئے۔ الیکشن کمیشن آزاد کشمیر جیتݨ والے امیدواریں دا نوٹیفکیشن جاری کر ݙتے۔ جناب، ہݨ تک دے جیڑھے نتائج ہن، جیڑھے 21 حلقیاں دے نتائج کل سامݨے آئے ہن، اوندے وچ جناب 16 حلقے، 16 حلقے کہ 13، 14، 15 حلقے، 15 جناب نون لیگ نے کل، مطلب 12 جیڑھے مہاجریں دے حلقے ہن، انہیں چوں 10 دے وچ کامیابی حاصل کیتی ہے۔ ݙو حلقے وچ پاکستان پیپلز پارٹی کامیاب تھئی ہے۔ تے مظفر آباد ڈویژن دے جیڑھے نو حلقے ہن، انہاں دے وچ جناب عالی پیپلز پارٹی نے چار نشستاں تے کامیابی حاصل کیتی، نو حلقے دے وچوں، تے پنج حلقے دے وچ جناب پاکستان مسلم لیگ نون دے امیدوار کامیاب تھئے۔ اے ہک نتیجہ ہا۔ تے ہݨ تریجھا مرحلہ 10 اگست کوں تھیوݨے۔ 10 اگست کوں، حالی تک اے ڳالھ وی کلیئر کائنی کہ 10 اگست کوں پورے جیڑھا تریجھا مرحلہ ہے، پونچھ ڈویژن ہے، اتھاں انتخاب تھی سڳسن یا پونچھ ڈویژن دے وی کجھ اضلاع اچ انتخاب تھیسی۔ ایں طرح دیاں ڳالھیں چلدیاں پئن کہ شاید پہلے باغ دے وچ تے نال نال بلوچ جیڑھا حلقہ ہے، اتھاں شاید انتخاب تھیوے تے باقی راولاکوٹ وغیرہ دے وچ اڳلے مرحلے اچ ٻیا مرحلہ اناؤنس کر ݙیون۔ اے بہرحال ہݨ تک دا جیڑھا شیڈیول ہے، او اے 10 کوں تھیوݨے ہن۔ اڳلے جیڑھے حلقے باقی بچدن، 12، 13، 11، 12 حلقے ہن، انہاں دے وچ کیا صورتحال بݨدی ہے، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ باقی ڈیبیٹ صوبیاں والی چلدی پئی ہے تے کل علی قاسم گیلانی نے 2012-13 دے وچ جیڑھی سینیٹ نے ہک قرارداد وی پاس کیتی ہئی تے ہک کمیٹی بݨی ہئی بہاولپور جنوبی پنجاب صوبے دا، انہاں نے ہک بل اوں کمیٹی نے ڈرافٹ کیتا ہا، او رپورٹ تیار کیتی، او رپورٹ پیش تھئی۔ اوں رپورٹ دے اتے سینیٹ دے وچ ݙو تریہائی اکثریت نال آئینی ترمیم، ایویں سمجھو، منظور کر گھدی ہئی۔ آئینی بل آ ظاہر ہے، اوندے وچ ڈیرہ غازی خان ڈویژن، ملتان ڈویژن، بہاولپور ڈویژن، میانوالی تے بکھر شامل ہن۔ اوندی پوری رپورٹ وی علی قاسم گیلانی نے کل ٹویٹر تے پاتی ہے۔ تے ڈیبیٹ جیڑھی ہے صوبے دے حوالے نال چلدی پئی ہے۔ تے ایں دوران محسن نقوی صاحب دا بیان وی رات سامݨے آئے۔ لاہور دے وچ انہاں نے صحافیاں نال گفتگو کیتی تے فرمائے کہ جناب، وزیر اعظم شہباز شریف صاحب جیڑھے ہن، اپݨے 5 سال پورے کریسن۔ اے 5 سال انہاں نے واضح نہیں کیتا کہ ایں ٹینور دے 5 سال یا اوور آل بطور وزیر اعظم 5 سال، کیونکہ پی ڈی ایم دے وی وزیر اعظم رہ ڳئے ہن، او سال ݙیڈھ سال، او کوئی شامل کروں تاں لڳ بھڳ 3.75 سال تاں تھی ڳئے ہن، سوا سال بچدے شہباز شریف صاحب دا۔ اگر 2029 تک انہاں نے وزیر اعظم راہوݨے، اے بہرحال ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ تے سوشل میڈیا تے تبصرے تجزیے تھیندے پئن کہ پیپلز پارٹی وفاق دے وچ ٻاہندی ہے، انہاں نال نہیں ٻاہندی۔ بلاول نے جیڑھا ٹک ٹاک، ٹک ٹاک آکھ کے الٹیمیٹم ݙتا ہا، اوندے وچ کتنی حقیقت ہے؟ کیا صوبے دے معاملے دے اُتے پیپلز پارٹی وفاقی حکومت دے یا جیڑھی ٹریژری بینچز توں الڳ تھی سڳدی ہے؟ اے ہک کویسچن ہے۔ ایندے بارے وچ پیپلز پارٹی دے جیڑھے لوگ ہن، او ٹی وی دے ٹاک شوز دے وچ آہدے پئن۔ پارٹی نے ظاہر ہے فیصلہ کرݨے، لیکن پارٹی کݙاں فیصلہ کریندی ہے، اے پارٹی دے اُتے منحصر ہے۔ اے ہے صورت حال احوال جناب راجدھانی دے وچ۔ تے باقی خبر تساں روز سݨدے پئے ہوسو، پٹرول دیاں، عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں ڈھاندیاں پئن۔ تے ساݙے حکومت نے رات ول پٹرول 4 روپے مہانگا کر ݙتے۔ اے ہے صورت حال احوال جناب۔ باقی اللہ پاک دے پاسوں خیر۔ تے حکومت کسر نہیں چھوڑیندی پئی کہ عوام شودا کیویں گزارا کریسی۔ عوام دے بارے وچ سوچݨ والے کݙاں آسن حکومت دے وچ؟ او نظام، جیڑھا نظام عوام دے حق وچ کوئی پالیسیاں بݨیسی، عوام دے حق وچ کوئی فیصلے کریسی، اوندا انتظار ہے عوام کوں۔ چھوٹے صوبے بݨسن، عوام دا جیڑھا اختیار ہے عوام دے کول ویسی، ول ہی کوئی ڳالھ بݨسی، ورنہ اے ساریاں ڳالھیں ہن۔ مرضی دے پارٹیاں، مرضی دے ادارے، مرضی دے این جی اوز، جو دل آکھے کرن۔ لوگ بھالے وند ہن۔ کوئی تبدیلی ایہو سویں وی آوے جیڑھی انہاں دی زندگی تے مثبت اثر پاوے، انہاں کوں مہنگائی توں جان چھڑاوے۔ فی الحال راجدھانی دی کہاݨی چوں ایہو کجھ۔ میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے درخواست ایہا کریساں، ایں ولاگ کوں تساں شیئر کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، تے بھاویں ݙیہدے ٻیٹھے ہو ٹویٹر دے اُتے۔ بائے بائے۔